جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاڈا اپنا میزبان رضوان حسین، اور اج اساں موجود ہاں جناب جھوک سرائیکستان، جناب ساڈے سرائیکی وسیب دا مان، ساڈے سرائیکی وسیب دا فخر، لیڈر سرائیکستان، فرزند سرائیکستان، سرائیکی دھرتی دا اک ایسا پتر جنہیں اپنی زندگی سرائیکی وسیب دے لوگاں دے ناں کر دتی ہے، اور جنہیں 24 گھنٹے اپنا تمام جیہڑے وی معاملات ہوندے نے، اوہ سرائیکی وسیب واسطے، سرائیکی دھرتی واسطے، ماں بولی واسطے اپنے وقف کیتے ہوئے نے۔ ساڈے نال موجود ہن جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین جناب رانا فراز احمد نون صاحب۔ اساں سب توں پہلے انہاں دا شکریہ ادا کرنے ہاں، اور اج اساں حاضر تھئے ہاں جناب، 19 اگست کوں ملتان دے اندر انہاں نے ملتان دے پتراں کوں، وسیب دے پتراں کوں ایہہ ثابت کر دتا ہے کہ سرائیکی وسیب دے لوگ اپنا حق گھننا وی جاندے نے اور اپنے حق واسطے تپدی گرمی دے وچ یا جتنی وی اندھاریاں چلن، جو وی موسم ہووے، اوہ روڈاں تے آونا جاندے نے۔ ایں ٹائم حکومت کوں انہاں نے ایہہ باور کروا دتا ہے کہ سرائیکی صوبہ بناونا تہاڈی مجبوری ہے اور تہاڈے واسطے ضروری ہے، اور جیندا سیکریٹریٹ صرف ملتان دے وچ ہوسی۔ جیندا اساں انہاں نال گال مہاڑ وی کریسوں اور انہاں کوں سب توں پہلے اساں مبارکباد دینے ہیں، بلکہ لکھاں مبارکاں، 9 لکھ مبارکاں۔ ساڈے نال موجود ہیں جناب اور انہاں نال گال مہاڑ کریسوں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ شکریہ لالا رضوان تہاڈا اور جھوک ٹی وی دا کہ تساں اپنی ہمیشہ دی طرح محبتاں دا اظہار کیتا، اور میں سمجھدا کہ اس موقع تے سب توں زیادہ اس وقت وسیب دی عوام اور خصوصاً اہل ملتان، جنہاں اس ریلی کوں کامیاب بناون وچ اس سخت ترین موسم وچ اپنے جذباں نال، اپنی جرات نال سڑک تے آ کے اپنا پیغام دے دتا کہ اساں اک غیور دھرتی دے غیور فرزند ہیں، اساں اپنے حقوق نال ہن باخبر تھی چکے ہیں، اساں اپنے حق واسطے لڑنا وی جاننے ہیں، اپنا حق گھننا وی جاننے ہیں، اور ساڈے اس امن پسندی کوں قطعاً ہی ساڈی کمزوری نہ سمجھا ونجے۔ اور ہمیشہ توں جیہڑے حکمران آہدے ہن کہ جی ایہہ مٹھے لوگ ہن، ایہہ ٹھڈے لوگ ہن، انہاں کیا کرنا ہے، لیکن ایہہ جیہڑا ٹریلر دکھایا گیا ہے اس 19 تاریخ والی ریلی دی صورت وچ، ایہہ صرف میں حکمراناں کوں باور کریساں کہ صرف اک جھلک ہائی، اک ٹریلر ہائی۔ اگر انہاں روایتی بے حسی دا مظاہرہ اپنا جاری رکھا اور ول سرائیکی وسیب دی عوام کوں دوبارہ اوہ لارے نعرے تے لالی پاپ دیون دی کوشش کیتی تے ول اک جم غفیر، اک عوام دا سمندر انہاں دے گھراں دا وی گھیراؤ کریسی اور ایوان اسمبلیاں دا وی گھیراؤ کریسی، اور اس وقت تک جب تک اساں اپنی منزل دا حصول، اپنا مکمل آئینی فیڈریٹنگ یونٹ، خود مختار صوبے دا قیام اور اوہدا مرکز ملتان دا حصول نہیں گھندے، اس وقت تک ساڈا ایہہ سلوگن کہ جے تک رات اندھاری راہسی، جنگ ساڈی جاری راہسی، بالکل جاری راہسی۔ اچھا رانا صاحب، ایہہ دسیسو کہ جیویں کہ سیکریٹریٹ دا اعلان تھی چکا ہے بہاولپور، کیا تساں کیا سمجھدے وے کہ ایہہ فیصلہ انہاں the final فیصلہ ہے یا ملتان جیہڑا تہاڈا حق ہے تساں ایہہ گھن سکسو؟ جی بالکل، میں پہلے دسیا نا کہ انشاءاللہ اساں ایں فیصلے کوں تسلیم نہیں کیتا۔ ایہہ قطعاً ہی، بلکہ پورے جتنے وی ساڈے اضلاع ہن وسیب دے، جیندے خصوصاً جھنگ، لیہ، بھکر، میانوالی، ڈیرہ اسماعیل خان، اوہ قطعاً ہی اس فیصلے کوں قبول نہیں کریندے پئے اور انہاں دی یک آواز ہے کہ جیہڑا میرٹ ہے صوبے دا مرکز ملتان ہووے، اور ایہہ کوئی کہیں فرد واحد دی یا اہل ملتان دی خواہش نہیں، ایہہ پورے کنسنسس نال اساں اک اجتماعی ساری رائے لے کے اک اپنا ذاتی ریفرنڈم گھن کے اوہدے بعد ایہہ گل کریندے پئے۔ اور اوہدے نال سب لوگاں ایہہ واضح کیتا ہے کہ کہیں وی تاریخی، جغرافیائی، سیاسی، سماجی اور سکیورٹی پوائنٹ آف ویو نال ملتان ہی مرکز ہے اور ملتان ہی مرکز راہسی۔ تے انشاءاللہ اساں ایہہ طے کر گھدا ہے کہ ملتان دی جیہڑی مرکزیت ہے، اوہدے تے شب خون نہ مارن ڈیسوں اور اوہدے واسطے آخری دم تک لڑنا پیا، اساں آخری ساہ تک لڑسوں انشاءاللہ۔ اچھا رانا صاحب، تہاڈا ہن آون والا، مطلب آون والے دور واسطے تہاڈا لائحہ عمل کیا ہے؟ انشاءاللہ رضوان بھائی، آون والے لائحہ عمل دے وچ ساڈا ایہہ کہ اساں ایہہ محرم دی ڈیہاڑاں حکمراناں دا طرز عمل ڈیکھسوں کہ کیا ایہہ ساڈے اس تمام ایفرٹس کوں، تمام ساڈی اس مزاحمتی ریلی کوں ایہہ کتنا سنجیدہ گھندن۔ اگر حکمراناں، میں آکھیا ول کہ روایتی بے حسی کیتی اور ساکوں ول لارے اور نعرے ڈیون دی کوشش کیتی، جیویں پہلے ایہہ اجرک پا کے انہاں وسیب دی عوام کول، 6 کروڑ عوام کول ووٹ گھدا، بھاری مینڈیٹ گھدا اور ہی مینڈیٹ ہی حکومت بناون دے دے انہاں کوں اہل کیتا ہے۔ ادروائز تساں دیکھو کہ صوبے وچ کوئی واضح اکثریت کوئی نہیں، سب توں زیادہ اکثریت انہاں کوں ہی وسیب وچوں ملی ہے، اپر پنجاب توں وی کوئی اکثریت نہیں ملی۔ اگر اس تمام مینڈیٹ کوں رد کر کے ساڈے مینڈیٹ تے ملتان دی مرکزیت تے کوئی شبخون مریسن تے انشاءاللہ اساں ول اپنا حق گھننا جاننے ہیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جناب۔ ساڈے نال موجود ہن جناب چیئرمین رانا فراز احمد نون صاحب، فرزند سرائیکستان، لیڈر سرائیکستان، اور یقیناً ایہہ اوہ شخص ہے کہ جنہیں اپنے تن من، اپنا دولت، اپنے دھن، اپنا خون تک اپنے وسیب واسطے، اپنے وسیب دے حق واسطے ایہہ ماشاءاللہ جدوجہد کریندے پئے ہن اور انہاں دی وکالت سرائیکی وسیب دا کوئی وی فرد، یعنی اوکوں ایہہ نہیں سمجھ سکدا کہ اوکوں ضائع نہیں کیتا ونج سکدا۔ رانا صاحب، میرا آخری سوال، میرا پرسنل ذاتی سوال ہے کہ ایں ٹائم سرائیکی وسیب دے وچ تہاکوں کیا لگدا ہے کہ جھوک ٹی وی کتنے کم کریندا پئے؟ جی بالکل، جھوک ٹی وی ماشاءاللہ بہوں اچھا کردار ادا کریندا پیا اور اس تحریک وچ خصوصاً اوندا بہوں اہم رول شامل تھی چکے اور ہر ایونٹ کوں مکمل کوریج دے نال اوکوں دوبارہ وی ریوائیول اوندا کر کے تمام دوستاں تک پہنچاونا اور انہاں کوں ہک ہک جیہڑا دوست کہیں the interview ہوندا ہے، سولو ہوندا ہے، اوں دوست کوں ہائی لائٹ کرنا، اوں کوں اپریشیٹ کرنا، میں سمجھدا کہ جھوک ٹی وی دی ایہہ بہوں اہم کاوش ہے اور اللہ کرے کہ جھوک ٹی وی مزید ترقی پاوے اور جلد الحمدللہ اساں کوں امید ہے کہ ایہہ سیٹلائٹ تے ہوسی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ویندے ویندے میں ہک گال ضرور کریساں کہ جیہڑیاں قوماں اپنی ثقافت، اپنے کلچر کوں اور اپنی زبان کوں لکھنا بھل ویندیاں ہن، اوہ یقیناً مٹ ویندیاں ہن۔ ساکوں چاہیدا ہے کہ ایں ٹائم اساں سوشل میڈیا دے اتے یا کہیں وی دوست دے نال گفتگو کروں، کوشش کروں کہ اپنی ماں بولی دے نال کروں تاکہ ان کوں پتہ لگے۔ اور الحمدللہ ایں ٹائم سرائیکی زبان اک ایسی زبان جیہڑی پورے ورلڈ دے اندر سمجھی وی ویندی ہے، سنی وی ویندی ہے۔ اور میکوں اتھاں اک شعر یاد آ گیا کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ تہاڈا اپنا میزبان رضوان حسین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی۔ ول ملسوں اک نویں مہمان دے نال۔ اللہ حافظ۔ رحیم، میں عبدالباری جعفری، قائم مقام سیکرٹری جنرل سرائیکستان ڈیموکریٹک پارٹی اور مرکزی ترجمان، اج جھوک سرائیکستان دے وچ مظہر راں صاحب اور وقاص ہراج صاحب اپنے تمام دوستاں دے نال جھوک سرائیکستان وچ تشریف گھن آئے ہن۔ اساں انہاں نوں دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید آہدے ہیں۔ سجن آون اکھیں ٹھرن۔ اور انہاں نے جیہڑا نا سرائیکستان ڈیموکریٹک پارٹی چ باقاعدہ شمولیت اختیار کیتی ہے۔ اساں انہاں نوں ویلکم آہنے ہیں اور انہاں دی شمولیت نال پارٹی نوں مزید اس علاقائی جیہڑی تحریک ہے، اوہدے وچ مزید تقویت ملسی اور انہاں نال ساڈیاں بڑیاں امیداں وابستہ ہن، کیونکہ سارے میں ویکھ رہیا کہ نوجوان جیہڑی ہے نا یوتھ اس دے وچ شامل ہے اور ساڈی تحریک دے وچ زیادہ کردار جیہڑا ہے اوہ یوتھ the ہی ہے جی۔ تاں آون والے ویلے توں بہتر امیداں وابستہ ہن جی انہاں نال جی۔ میں اک واری فیر انہاں نوں ویلکم آکھساں جی، ذاتی طور تے وی اور پارٹی بیہاف تے وی جی۔ بہت شکریہ جی۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں رانا فراز نون دا شکریہ ادا کرنا۔ 19 اگست نوں ایہہ ریلی نکالی گئی ہے، ایہدے وچ بھرپور شرکت سارے دوستاں نے کیتی ہے۔ ریلی کامیاب انشاءاللہ، جیہڑا ساڈا حق ہے سرائیکستان، اور اساں سارے دوست انشاءاللہ ساڈا جیہڑا حق ہے انشاءاللہ اساں اپنا حق لیسوں۔ اور انشاءاللہ اپنا سارے دوست، جتنے سارے دوست آئے بیٹھن، اپنی ایم ایس ایف دے سارے دوست اساں سرائیکستان وچ شرکت کیتی ہے۔ اور انشاءاللہ دن رات جیہڑا ساڈا سرائیکی خطہ محروم ہے، اوہ انشاءاللہ اپنا اساں حق گھنسوں اور انشاءاللہ اساں دن رات رانا فراز نون دے نال ہیں انشاءاللہ۔ تو میں اپنے سارے دوستاں دا شکریہ ادا کرنا جنہاں ساڈی پوری سپورٹ کیتی۔ اساں سارے مل کے اک کامیاب ریلی رانا فراز نون صاحب دی قیادت وچ 19 تاریخ نوں کڈھی ہے۔ اس توں علاوہ جیویں اسی ایم ایس ایف دے یونٹ بنا کے کالجاں یونیورسٹی وچ لانچ کرے نے، انشاءاللہ یوتھ دے یونٹ اساں سرائیکستان ڈیموکریٹ پارٹی دی وی بنا کے اساں اناؤنس کریسوں تے رانا صاحب دی پارٹی نوں پوری سپورٹ کریسوں، کیونکہ نواں صوبہ بناون وچ ہمیشہ یوتھ دا زیادہ اہم رول ہوندا ہے۔ تے اس ٹائم جیہڑی یوتھ ہے رانا صاحب دے بالکل شانہ بشانہ کھلوتی ہے تے اللہ خیر کریسی، اساں اپنا صوبہ حاصل کر کے راہسوں انشاءاللہ۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے اپنے قائد، اپنے لیڈر رانا فراز احمد نون صاحب دا شکریہ ادا کرینا، جنہاں نے اک کامیاب ریلی، ملتان دی تاریخ توں سب توں وڈی ریلی کڈھی ہے۔ تے اپنے پارٹی ترجمان عبدالباری جعفری صاحب دا تہہ دل توں مشکور ہاں، جنہاں نے سیاسی طور تے، سوشل میڈیا تے، ہر پاسے بڑی ورکنگ محنت کیتی ہے اس ریلی واسطے۔ تے عامر بچہ صاحب جیہڑے ساڈے یوتھ دے قائد ہن، انہاں دا وی شکریہ ادا کریساں۔ تے میرے بھرا، میرے دوست ملک مظہر راں صاحب، جناب مہر وقاص ہراج صاحب، عامر پٹواری صاحب، ظفر سپاری صاحب، راؤ ذیشان صاحب، کاکا، سرائیکی خطے کوں اس پوزیشن تے گھن آئن کہ اج ہر بندہ سرائیکی خطے دی گال کریندے۔ شکریہ، والسلام۔ نعرۂ سرائیکی۔ سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب کوں 19 اگست دی کامیاب ریلی دے موقع دے اتے تمام دوستاں نے مبارکباد دتی اور سرائیکی صوبے دے بارے دے وچ انہاں دا آکھنا ایہہ ہے کہ سرائیکی صوبہ